صباح الخير. صباحك. اهلا يا ايها الطالب. Thank you. طيب اسمع، ادي لي ما معنى كلمة طماط بالانجليزي؟ هذه اسهل حاجة. يلا. ايش هي؟ طماط. صلصة، سحاوق. طماط بالانجليزي اسهل، الطارف يعرفها. سحاوق، سحاوق، اسأ احوائق. ابني الطماط نفس العربي، شوف كيف تجي تنطق. قريبة. ايوه. إيه؟ tomatoes. بسيط الانجليزي والله. toma يو طماط. tomatoes. بس. انجليزي بسيط هذا لا اخي، الطماطيس tomatoes. ايوه. tomatoes. toma toes. يا سلام، حلو. حلو، ايوه، فواكه حاليا. حلو، حلو. الفواكه بسيطة، ايوه. ادخل لك في الفواكه. يلا حلو. طيب التفاحة. بسيط. ايوه. تفاحوز، بسيطة، حبحبوز، عم عظاموز، رب الكعبة الانجليزي بسيط. لو اخذ مثلا الشمام الانجليزي يا استاذ، ايش معناها؟ شماموز، والموز موزوز، يعني موزون ثنتين، بسيط الإنجليزي. هكذا عندك الانجليزي. يعني غلط. طيب. حول ولا قوة الا بالله. طيب انا عندي طبعا الضغط وعندي السكر بدا يرتفع. يا الله. اخر محاولة معك. ايش؟ تطبيق عملي. Yes. Stand up. What? Stand up. ايش الباب؟ Stand up. أوه. ايوه. ها. طيب انا عاد لها هنا. ها. قل لي تعال بالانجليزي. ايش افعل؟ تعال بالانجليزي، انا هنا، ادعيني لا عندك. بالانجليزي؟ ايوه. جي، هم يعرفوا لك الانجليزي، جي جي بالانجليزي. كيف جي بالانجليزي؟ جي لا عندي. بالانجليزي. ايش افعل؟ علمني. Come here. اقول لك come. ايوه. بسيط الانجليزي، come here. يا سلام عليك، يا سلام عليك. الله ما اديتك. الله، يلا. اديت ابوك من دحين رجعني. ايش ارجعك؟ ايوه ايوه. Come here جي جي. ايوه. Come سير، كم رحلة، كم شلوك الجن، ايش افعل؟ رحلة من عندي من السلبطة، ايش؟ رجعني لهانك. شيء ارجع، come here. ذكي والله. ما ذكي. يستوي خلق الله، هيا كيفنا؟ انت ما تنفعش في الانجليزي. ليش؟ ما تنفعش. والحل؟ انت شوف، عقلك بمثابة ألف معمل. ولسانك يدور مثل المغزل. سلم. لكن باختصار شديد. أيوه.